بلوچستان ءِ دمگ تربت ءَ مرچی حق دو تحریک بلوچستان ءِ نیمگ ءَ مولانا ہدایت الرحمان ءِ سربراہی ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما ننداک جنگ بوتگ۔ اے مین روڈ گوشگ بیت تربت ءِ، پرچہ کہ ادا ڈی پی او ءِ آفس نزیکیں، ادا سیکورٹی فورسزانی آفس کارگس بزاں نزیک انت اور دگہ سرکاری دفتر ہم نزیک انت۔ ما ادا حق دو تحریک ءِ قائد مولانا ہدایت الرحمان ءَ جست کنیں کہ آ ادا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما ننداک جنگ ءَ پرچہ مجبور بوتگ؟ سجنا پیسر گدروشیا پوائنٹ ءِ شکریہ ادا کنیں ما کہ مرچی نہ ہر وہدا ما تحریک، مئے احتجاج، مئے سرگرمی باں، شما مئے تعاون کنے، کوریج دے، مئے ہمراہداری کنے۔ انشاءاللہ شمئے ہمراہداری مئے ملک ءِ، ملت ءِ، قوم ءِ خوشحالی واسطہ اہم کردار انشاءاللہ ادا کن۔ ما ہمے واسطہ مجبور بیتگیں کہ ما گوستگیں 6 ماہ ایں ما احتجاج کنگا ایں۔ حکومت ءَ مئے گوما معاہدہ کتا 16 دسمبر ءَ، وزیر اعلیٰ ءُ آئی ٹیم ءَ کہ ما کراسنگ پوائنٹ ءَ یک ماہے توکا پچ کناں، ما چیک پوسٹ ءَ ختم کناں، ما شناختی کارڈ ذریعہ کاروبار ءَ شروع کناں و باعزتیں طریقے مردم برواں کاروبار بکناں۔ بلے مرچی 6 ماہ بئیگا ایں کہ آ وتی وعدہ آئی پورا نہ بیتگاں۔ متعدد ملاقات حکومتی عہدیداراں گوں، ضلع انتظامیہ ءَ گوں، بلے ما مایوس بیتگیں۔ وزیر اعظم بغیر، آرمی چیف ءَ بغیر، وزیر اعلیٰ، چیف سیکرٹری، کمشنر، تاکہ ڈی سی ما ملاقاتاں دم برتگیں۔ ہمے واسطہ مرچی ما پدا مجبور ایں کہ ما ادا بنندیں، وتی مطالباتانی واسطہ دھرنا بدیں۔ سر، ڈپٹی کمشنر ہم ہمے گوشیں کہ اے کہ اچی کہ شمئے ڈیمانڈ ہے، یا آستے آستے گیشتر چیز بوتگا و مئے لیویز کہ اہلکار ہستاں، آ چکا پہ پوائنٹ آف the ما راہ داتگ، تعینات کتگاں۔ چونکہ ایران ءِ نیمگا چی مارا انگت تک کلیئر، ما کہ گوشگ نہ بوتا، آ نیمگا چی انگت تک کلیئر نہ بوتا۔ جب تک ایران کہ مطمئن مہ بیتی، ما چو بارڈر پچ کت کنی۔ اے دو ملکی مسئلہ ہاں، جب تک اے تک دوئیں ملکانی رضامندی مہ بی، چو نہ بنتیں۔ اے حوالہ تو چی گوشے؟ بلے دو اے ما بھی علاقہ نندوکیں، ما بھی دری مردم نہ ایں۔ اگر ملک نندوکیں، گڑا دوئیں وزیر خارجہ گپ بکناں، حسین جان چیا گپ جاں؟ گڑا باید بہ ایران وزیر خارجہ اور پاکستان وزیر خارجہ بننداں۔ حسین جان و ڈی سی وزیر خارجہ و نہ ایں۔ اصل اے لہتیں ملکانی بارڈر ءِ لہتیں مفاہمت باں، یادداشت باں، روایات باں، بارڈر ءِ اے کش ءَ نندگ و آ کش ءَ نندگ ءِ لہتیں قبائلی معاملات بھی باں، اودے سردار، ادے سردار، اودے نمائندہ، ادے نمائندہ، ہمے وقتی حالات مطابق معاملہ ڈیل کنگ۔ مئے بارڈر صدانی سال ہمے مطابق چلگا ایں۔ مرچی بھی اگر اے وتی بارڈر ءَ پچ بکناں، اودے مئے معتبر، مئے بلوچ تیار، ہمے ادے علاقے مردم بھی اودا سیاد و وارثی ہستیں۔ اے وتی روایتی اندازہ بھی مسائل حل کت کنگ اے بلوٹاں۔ سر، گڈی ءَ تو لاسٹ ءَ مہلوک ءَ یک حکومت ءَ را، یا ضلع انتظامیہ ءَ را، یک حکومت بلوچستان ءَ یک وفاق ءَ چی میسج؟ ما وفاق ءَ و صوبائی حکومت ءَ را ہمے پیغام دیاں کہ قوم ءِ آواز ءَ گوش دارے، مسائل حل کنے، ایشانی روزگار ءِ مسئلہ ایں، ایشانی عزت ءِ مسئلہ ایں، ایشانی مستقبل ءِ مسئلہ ایں، ایشان حل کنے، احتجاج ایشانی حق ایں۔ اگاں حل نہ کنے، ظاہر ہے، اگر باندا تو گوشے قانون دستا زرتگے تو باندا گوشے کہ پرامن ماحول خراب بیتا، ایشی ذمہ دار عوام نہ ایں، ایشی ذمہ دار کرسیانی سرا نندوک بیوروکریسی بی و عوامی نمائندہ نام نہادے با۔ حق دو تحریک بلوچستان ءِ قائد مولانا ہدایت الرحمان ءِ ہمے گوشگ ات، جب تک مئے لوٹ پورا نہ بنت، ادا ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما مئے ننداک برجم دارگ بیت۔ عکس کش امجد مرادوریا، سرفراز شاہ، گدروشہ پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔